أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم قال: وشرطه ألا يمنع من التخصيص مانع، كقولنا: رجل جاءني، على ما مر دون قولهم: شر أهر ذا ناب. ئاندىن كېيىن دېدى، بۇ ئىمام سەككاكى رەھمەتۇللا ئەلەيھ، ۋە بۇنىڭكى شەرتى، يەنى مۇنەككەرنىڭكى ئۆزىنى، مانا بۇ ھېلىقى مۇنەككەرنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ بابتىن قىلىمىز دېگەنلىكنىڭكى نېمىسى؟ شەرتى. يەنى يۇقىرىدا ھېلىقى واستثنى المنكر بجعله من باب وأسروا النجوى الذين ظلموا دېدى. ئىمام سەككاكى رەھمەتۇللا ئەلەيھ مۇنەككەر بولغان ئىسىمنى، شۇ مۇنەككەر بولغان ئىسىمنى مانا وأسروا النجوى الذين ظلموا دېگەن بابتىن قىلىپ، بۇنى يۇقىرىقى ئاشۇ دېگەن گەپنىڭ ئۆزى چىقىرىۋالىمىز دېدى. دەپ بولغاندىن كېيىن ئىمام سەككاكى دېدىكى، بۇنىڭكى شەرتى، يەنى مۇنەككەرنىڭكى ئۆزىنى يۇقىرىقى ئاشۇ مۇسنەدنى ئىلگىرى قىلىمىز. ئىلگىرى قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ بۇ؟ مۇشۇنداق مانا بۇ تەخسىس پايدا بېرىدۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىشى. ئەمدى نېمە دېدى؟ ئەگەر مۇسنەدنى ئىلگىرى قىلىشىمىزدا، ئىلگىرى قىلىشىمىز سەۋەب، بۇنى ھېلىقى نېمىنى تەخسىس پايدا بەرگەندىكىن، شۇ پايدا بولغان، ئىلگىرى بولغان مۇسنەدنىڭكى ئۆزىنى كېيىن دەپ تەقدىر قىلغىلى بولسا، ئاندىكى قىلىمىز دېدى. كېيىن بولسا تەقدىرچۇ قىلغىلى بولىدۇ، بولمىسا بولمايدۇ. مەسىلەن، نېمە دەپ، أنا قلت هذا. مەن أنا قلت، أنا ياكى أنا قمت دېگەنلىكتەك. مەن مۇشتاق بولسا، بۇنىڭكى ئەسلى قمت أناتى. بۇنى أنانىڭكى بېشىغا، مەن قمتنىڭ بېشىغا أنانى ئەكەلدى، بۇ تەخسىس بولدى. مەنلا دېدىم، باشقا ئادەمچۇ دېمىدى دېگەن گەپ بولىدۇ. دەپ بولۇپ، ئەگەر بۇنىڭدا تەقدىر قىلغىلى بولساق، ئاشتاق دەيمىز. تەقدىر قىلغىلى بولمىسا، مەسىلەن، زەيدٌ قام دەپ، بۇنىڭكى ئەسلى قام زەيدٌ دېگىلى بولمايدۇ. بۇنى ئۇنى قىلغىلى بولمايدۇ. بۇ تەقاۋۇل ھۆكۈمنى، يەنى ھۆكۈمنى كۈچلەندۈرۈشكە پايدا بېرىدۇ، دېدى ئىمام سەككاكى. بۇنىڭ ئىچىدىن بۇ بىر پېئىلنىڭكى ئۆزىنى نەكىرە ئىسىمغا ياساپ، يەنى قانداق بوپتۇ؟ ئۇ نەكىرە ئىسىم كېپتۇ، ئۇنىڭ بېشىغا پېئىل كېپتۇ ياكى شۇ نەكىرە ئىسىمنىڭ بېشىغا بىر ئىسىمچۇ، بىر پېئىلچۇ كېپتۇ. رجل قام دېگەندەك. بۇنداق بولغان بولسا، بۇ دۇرۇس بولىدۇ. بۇ ئانىڭغا زەيدٌ قامغا بۇ ئوخشىمايدۇ، دەپ مۇشتاقچۇ چىقىۋالدى. نېمىشقا بۇنى دەيمىز دېسە، چۈنكى بۇ بابتا قۇرئانى كەرىمدىكى وأسروا النجوى الذين ظلموا دېگەن بۇ ئايەت كۆرگۈزىمىز. يەنى زېمىرنىڭ ئۆزىدىن بىر ئىسىمنى بەدەل ئېلىپ، ئەسلىدە بۇ نېمە دېگەن گەپ؟ رجل قام دېگەن گەپ، قام رجل بولۇپ، بۇ قام رجل بولۇپ، رجل قامنىڭكى تەھتىدىكى زېمىردىن نېمە بولغان؟ بەدەل بولغان. بەدەل بولغاندىكى شۇڭا رجل قام دېگەن گەپ، قام رجل دېگەن گەپ بولىدۇ. بۇنى تەخسىس پايدا بەرسۇن دەپ، بۇ رجلنىڭكى ئۆزىنى قامنىڭ بېشىغا چىققاندۇق دېۋالدى. دېگەندىن كېيىن ئىمام سەككاكى دېدى، بۇنىڭكى شەرتى شۇكى توسۇلمىغاي تەخسىستىن بىر مانى. ئەمدى ئانى رجل، مەسىلەن، قام دېگەن ۋاقتىدا قام رجلنتى. قام نېمىتى ئۇ؟ رجلنتى. بۇنى ئىلگىرى قىلدۇق. چۈنكى رجل مەنىۋى نېمە؟ پائىل. ئەسلى قام رجل زېمىرنىڭكى نېمىسى بەدەل بولغان. بۇنى يۇقىرىغا ئەچىقىشىمىزدا بۇ يەردە بىر مانى يوق. نېمىشقا؟ مانا، مەنلا كەلدى، مەسىلەن، ئەر كىشى كەلدى دېگەندىن كېيىن، ئايال كىشى كەلمەپتۇ، جىنسىنى تەخسىس قىلىش ئۈچۈن. ياكى ئىپرات ئۈچۈن كەلسە، يەنى بىر ئەر كىشى كەلدى دېگەن، بىر ئەر كىشى كەلدى، ئىككى ئەمەس، جىق ئەر كىشى ئەمەس دېگەنلىك ئۈچۈن پايدا بەردى. مانا مۇشۇنداق بىر مانى بولمىسا، ئەگەر مانى بولۇپ قالسا، بۇنى ئۇ بابتىن قىلغىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىلغىلى بولمايدۇ دېدى. ئۇنىڭ ئۈچۈن قىلغىلى بولمايدۇ. چۈنكى يوق سەۋەب، شۇنىڭ ئۈچۈن قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، بىزنىڭكى سۆزىمىز ئوخشىغانكى، رجل جاءني دېگەن سۆزىمىز ئوخشىغان ئانداق بىر قائىدىگە بىنائەنكى ئۆتۈپ كەتتى بۇ قائىدە يۇقىرىدا. مانا رجل جاءني ئۆزىدە ئەسلىدە نېمىتى؟ جاءني رجلنتى. رجل بولۇپ، بۇ جاءنىڭ تەھتىدىكى زېمىر بار، بۇ زېمىر رجل دېگەن زېمىردىن بەدەل بولدى. بەدەل بولغاندىكىن بۇنى تەقدىر قىلساق، ئەسلى رجل جاءنىنىڭكى ئۆزىنى جاءني رجلنتى، بۇ يەردە ھېچقانداق بىر مانى بولمايدۇ. مانى بولمىغاندا بۇ يەردە تەخسىس قىلغىلى بولدى دېدۇق. مانا مۇشتاق بولغان بولسا، مانا مادى بولمىغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەخسىس بولدى دەپ، مانا مۇشتاق نېمە قىلىمىز، بۇنى ئىلگىرى چىقىپ، ئانى چىقىرىۋالىمىز. ئەمەس، بۇلارنىڭكى شەررۇن ئەھەررە زانابىن دېگەن گېپى بىلەن رەجۇلۇن جائەنى دېگەن گەپكە ئوخشىمايدۇ. بۇ يەردە بۇنى نېمە، بۇ يەردە بىر مانى بار دەيدۇ ئىمام نەۋەۋى. نېمە؟ ئىمام سەككاكى. ماۋۇ رەجۇلۇن جائەنىدە مانى يوق. مانى يوقكى، جائەنى رەجۇلۇن دېسەك، ئۇ چاغدا ھېچقانداق توسۇق بولمايدۇ. ئەمما شەررۇن بىلەن رەجۇلۇن ئىككىسى ھەر نەكىرە. ئەمما شەررۇن ئەھەررە زانابىندا بۇنىڭكى ئەسلىسى ئەھەررە، ئەھەررە نېمە؟ زانابىن رەجۇلۇن دېگەن گەپ. رەجۇلۇن دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇنىڭكى شەررۇن تەھتىدە بىر زىمىر پائىل بار. بۇنىڭدىن شەررۇن ئۇنىڭدىن بەدەل، ئەسلى مۇشتاقتى. بۇنى تەخسىس ۋە تەخسىس قىلدۇق دەپ شەررۇن ئەھەررە زانابىن دېدۇق دېسەك بۇ بولمايدۇ. نېمىشقا بولمايدۇ؟ بۇ نېمە دېگەن گەپ؟ شەررۇن ئەھەررە دېگەن گەپ. بىر يامان ئىش. مانا نېمە قىلدى؟ مانا ئەھەررە. شەررۇن ئەھەررە زانابىن. مانا يامان ئىشنىڭكى ئۆزى مانا قاۋاتتى، ئۇتتۇر چىشنىڭكى نېمىسى ئىگىسىنى دەپتۇ. نابۇن دېگەن مانا ئۇتتۇر چىش. يەنى بىر يامان ئىشنىڭ ئۆزى ئۇتتۇر چىشقىمۇ ئىت. ئىتنىڭكى ئۆزى قانداق قىپتۇ؟ نېمە دەپتۇ؟ بىر ئىت ۋار، جۇر، جۇر، شۇ، يا قاۋاپ ئاشتاق قىلسا نېمە دەيدۇ؟ ئەرەبلەر شەررۇن ئەھەررە زانابىن. يەنى بۇ بىر يامانلىق، پەقەت يامانلىق ئىشكى، بۇ ئۇتتۇر چىشىنى قاۋاتقان يامان بىر نەرسە قاۋىتىپتۇ. يا تونۇمايدىغان مۇشۇنداق بىر ئادەم كېلىپ قېپتۇ، يا ئوغرى، يا يانچۇقچى. بۇ ئېتىبار بىلەن شۇ نەرسە قاۋىتىپتۇ دېگەن گەپ. قاۋىتىپتۇ دېگەن بولغاندىكىن، بۇ يەردە بىز بۇنى تەخسىس قىلغىلى بولمايدۇ دەيدۇ ئىمام سەككاكى. نېمىشقا؟ بۇ يەردە ياماننىڭ ئىچىدە ياخشى يامان، ئوبدان يامان، ئەسكى يامان دېگەن گەپ يوق. ھەممىسى نېمە بۇ؟ ھەممىسى يامان، ئەسكى زادى دەيدۇ. بۇنى تەخسىس قىلغىلى بولمايدۇ. تەخسىس قىلىش نېمە بار؟ بۇنىڭدا مانى بار. رەجۇلۇن جائەنىدىچۇ؟ پەقەت ئەر كىشى كەلدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئايال كەلمىدى. ياكى ئەر كىشى كەلدى دېگەن گەپ ئىككى ياكى جىق ئادەم كەلمىدى دېگەن بىر تەخسىس قىلىنىدۇ. ئەمدى بۇ يەردە شەررۇن ئەھەررە زانابىندا، مانا بۇنى يا بىر يامان، يا ئىككى يامان، ياكى يامانلار دېگىلى بولمايدۇ. يامان جىق بولسا، بىر ئىككى بولسا، ھەممىسى ئوخشاش. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە تەخسىسچۇ قىلغىلىچۇ بولمايدۇ. تەخسىس قىلغىلى بولمىغاندىكىن، مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئاندىكىن ئىسىم نەكىرنىڭكى ئۆزى ئاشتاق كەلگەن بولسا، ئۇنى تەخسىس قىلىش ئۈچۈن شۇ بېشىغا چىقىپ، مەسىلەن، رەجۇلۇن جائەنى دەپ دېسەك، دېگىلى بولىدۇ. ئەگەر شەررۇن ئەھەررە زانابىندەك ئۇنى تەخسىس قىلىش قەتئىي بىر مانى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنىچۇ قىلغىلى بولمايدۇ، دەيدۇ. ئەمما تەقدىر ئەۋۋالغا بىنائەن. تەقدىر ئەۋۋال قاۋۇ، يۇقىرىدىكىدەك. ئەمما تەقدىر ئەۋۋالغا بىنائەن، نېمە دەيمىز؟ ئەمما تەقدىر ئەۋۋالغا بىنائەن ئىپرات. ياكى جىنس. بۇ شۇ بولغان بولىدۇ. ئەمما تەقدىر، يەنى بىرىنچى قېتىم نېمىگە تەقدىر بىنا قىلىپكى، يەنى جىنسىنى نېمە قىلدۇق؟ تەخسىس قىلدۇق. بۇ يەردە يامان ئىككى خىل بولىدۇ. بىرسى ئەسكى يامان، يەنە بىرسى ئوبدان يامان دەپ ئىككىگە بۆلگىلى بولمايدۇ. بۇنداق تەقسىم قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇمتەنى. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ بۇنى بىنائەن ئۇنداق بولماسلىقى، شۇنى ئىرادە قىلغانلىق مۇمتەنى بولغانلىق جەھىتىدىكىن، ئىرادە قىلغاي قاۋاتقان نەرسە ياماندۇر ئەمەس، ياخشى ئەمەستۇر دەپ، قاۋاتقان نەرسىنىڭ ئۆزىنى يامان نەرسە، ئەسكى نەرسە دەپ ئايرىغىلى بولمايدۇ. چۈنكى ئىتقا نىسبەتەن نېمە؟ ھەممە نەرسە يامان. يامان بولغاندىكىن بۇ يەردە، نېمە؟ بۇ ياخشى يامان، ئۇ قاۋاتقان نەرسە. مانا ئوبدان يامان دېگىلىچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن بۇ يەردە شەررۇن ئەھرا زانابىنىڭ ئۆزىنى تەخسە يوق. بۇ نېمە يوق ئۇنىڭدا؟ تەخسە يوق دەيمىز، دەيدۇ. ئەمما بۇنىڭكى ئىككىنچىسىگە بىنائەن. يەنى ئىككىنچى تەقدىرگە بىنائەن. يەنى ئىككىنچى تەقدىر قاۋۇ پەرد. يەنى يەككە يېگانە. مەسىلەن، رەجۇلۇن جانى دېگەن گەپ، ئەر كىشى كەلدى دېگەن گەپ، ماڭا ئەر كىشى كەلدى دېگەن گەپ، يەنى ئايال كىشى كەلمىدى، جىنس بولدى. ئەر كىشى كەلدى دېگەن بىر دانە ئەر كىشى كەلدى، ئىككى دانە يا ئۈچ دانە ئۈچۈن ئەمەس دېگەنچۇ گەپ بولدى، بۇ ئىككىنچىسى بۇ. ئۇنداق بولغاندىكىن ئىككىنچى تەقدىر بىنائەن نېمە دەيمىز ئۇ چاغدا بىزدە؟ شەررۇن ئەھرا زانابىن دەپ، بىر دانە يامان ياكى ئىككى دانە يامان دەپ ئانى مۇنداق قىلىپ، يەنى يامانلىق قىلىۋەتتى دېسەك، مەسىلەن، بىر دانە يامانلىق قىلىۋەتتى، ئىككى دانە يامان، ئۈچ دانە يامان دېگىلىچۇ بولمايدۇ. نېمىشقا؟ بۇنداق نەرسىنى ئىرادە قىلىشنىڭ ئۆزى يىراق بولغانلىق جەھىتىدىن بۇ گەپنى ئىشلىتىشنىڭكى جايلىرىدىن. ئەرەبلەر بۇنداق ئىشلەتمەيدۇ. نېمە، بىر يامان، ئىككى يامان دېمەيدۇ. ھەم ئۆرپ-ئادەت ئىنسانلارمۇ بۇنى دېمەيدۇ. ئۆرپ-ئادەتتە دېيىلمىگەن گەپنى ئاپىرىپ، بىر يامانتى، شۇڭ شەررۇن ئەھرەزانابىن دەپ تەخسىق بۇ يەردە دېگىلى بولمايدۇ. چۈنكى بىر يامان قىلىۋەتتى، ئىككى يامان قىلىۋەتتى دېگەن گەپنى ئۈچنى، ئۆزىنىڭ ئۆزىنى بۇ ئەرەبلەرنىڭكى مۇشۇ ئىنسانلار ھەر قانداق ھالدا بۇنى ئىرادە قىلغىلى بولمايدۇ. قىلغىلى بولمايدىغاندىن كېيىن شەررۇن ئەھرەزانابىن دېگەن گەپنىڭ ئۆزى تەخسىچۇ يوق. تەخسىنى ئىرادە قىلىپ قالساق، يا جىنسىنى ياكى ئىپراتنى تەخسە قىلىمىز. بۇ شەررۇننىڭكى ئۆزىدە بۇنىچۇ تەقدىر قىلغىلى بولمايدۇ. بۇ يەردە بىر مانى بولدى. مانى بولغاندىن كېيىن، مانا بۇ مۇنەككەر بولغان ئىسىمنىڭكى ئۆزى پىلغا، تۆپىگە ئەچىقىپ، بۇنى تەخسە بولدى دەپ مۇشتاق قىلىش ئۈچۈن مۇشتاق مانىچۇ بولماسلىقى كېرەك. قانداق؟ رەجۇلۇن جائانىدەك. رەجۇلۇن جائانىدە ھەم جىنسنى تەخسىس قىلىش، ھەم ئىپراتنى تەخسىس قىلىش ئۈچۈن بولىدۇ. ئەمما شەررۇن ئەرزانابىن ئۈچۈن بولمايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ۋاي بولمىسا سىز ئىمام سەككاكى، بۇ شەررۇن ئەھرەزانابىنى ھېچقانداق تەخسىس يوق دېدىڭىز، سىز بىر ئالىم. ئەمما قالغان پۈتۈن ئالىملارنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ بىز مانا نەھۋىيدە ئوقۇدۇق. ھىدايە نەھۋىيدە، ئەلپىيەنىڭ ئۆزىدە شەررۇن ئەھرەزانابىنىڭ ئۆزى بۇ يەردە بىر تەخسىس بار. تەخسىس بولۇپ، نەكىرنىڭكى ئۆزىنى مۇبتىدا قىلغىلى بولمايدۇ. ئەمما ئۇ كىچىككىنە بىر نەرسە تەخسىسلاتسا، ئۇ چاغدا نەكىر بولسا مۇبتىدا بولىدۇ دەپ، شۇنىڭكى قاتارىدىن شەررۇن ئەھرەزانابىن ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن بۇ چاغدا پۈتۈن ئۆلىمالارنىڭ ھەممىسى بۇ نەكىر، بۇ تەخسىس بولسا، سىز بۇ نېمە ئۈچۈن تەخسىس بەرسىز بۇنى دېسە، فەلۋەجھۇ دەيدۇ. بۇنىڭكى دەلىلى، يەنى بۇنىڭ نېمىسى؟ دەلىلى. ۋەيس قەد سەررەھە. ئەمدى ئۇنداق دېسە نېمە دەيسىز دېسە، مانا دەيدۇ. ۋە جەزمەن بولمىسا، جەزمەن مانا ئاشكارا قىلدى ئىماملار. نەھۋىي ئالىملىرى مانا بۇ شەررۇن ئەھەررانى تەخسىس ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ ئۇنىچۇ، نېمىچۇ؟ ئوچۇق ئاشكارا دېدى. يەنى ئوچۇق ئاشكارا دەپ، مانا نەھۋىي كىتابلارنىڭ ھەممىسىچۇ بار. شەررۇن ئەھرەزانابىندا مانا بۇ مۇبتىدا بولىدۇ. نەكىر بولسا مۇبتىدا، بۇ تەخسىس بار دېدى. تەخسىس بار دېگەن ئوچۇق ئاشكارا قىلدى. ئوچۇق ئاشكارا قىلغان چاغدا ئۇ چاغدا بۇلار بار دەپتۇ، سىلەر يوق دەپسىز. بۇ كىمنىڭ گېپى راست دېسە دەيدىكەن، ھەيسۇ تەئەۋۋەلۇھۇ. مانا بۇنىڭكى تەخسىس بار دەپ ئاشكارا قىلىشى 11 جايدىن كېيىن تەۋىل قىلدىلار. بۇ ئىماملار شەررۇن ئەھرەزانابىننى نېمە قىلدى؟ ئۆزىدىكى زاھىر مەنىدىن مانداق مەنىگىچە ئايلاندۇردى. نېمە دەپ؟ ما ئەھرەزانابىن ئىللا شەررۇن دەپ تەۋىل قىلدى. يەنى شەررۇن ئەھرەزانابىننىڭكى ئەسلى مەنىسى ما ئەھرەزانابىن ئىللا شەررۇن. مانا ئوتتۇرا چىشنىڭكى ئىگىسى بولغان ئىشنى قىلىۋاتمىدى، پەقەت يامان ئىش دەپ، يامان ئىشنىڭ ئۆزى خەيردىن تەخسىس بولۇپ، پۈتۈن يامان ئىشنىڭكى ھەممىنى بىر قىلىپ، ئاندىن كېيىن بۇ يەردە تەخسىس بولدى. شۇ بۇ يەردە شەررۇن ئەھرەزانابىن ئۆزى مۇبتىدا بولدى. شۇ تەخسىس بولدى دەپ، بۇلار ئا تەرەپ قاراپ تۇرۇپ، شۇڭا بۇنى نېمە قىلدى ئۇنى؟ پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭ، نەھۋىي ئالىملىرىمىز بۇنى نېمە قىلدى؟ مۇبتىداسى قىلدى. دېگەندە بۇنىڭكى نېمىسى نېمە بار ئۇ يەردە؟ مانا تەخسىسچۇ بار. ئۇنداق بولسا، بۇنىڭكى تەخسىس قىلىش دەلىلى نېمە دېسە، دەلىل شۇ. پەس ۋەجھى، يەنى شەررۇن ئەھرەزانابىننىڭكى مۇبتىدا بولۇپ تەخسىس بولۇشىنىڭكى دەلىلى، مەنىسى نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە شەررىنىڭكى، ياماننىڭكى ئەھۋالى ناھايىتى سەت كۆرسىتىش. نېمە دېگەن گەپ بولىدۇ چاغ ئۆزى؟ شەررۇن ئەھرەزانابىن دېگەن گەپ، بۇ ياماننىڭ ئۆزىمۇ ناھايىتى نورمال يامان، ئەسكى يامان، ناھايىتى قورقۇنچ يامان دەيدىغان بىر نەرسە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە دېمەكچى بولغىنى، يەنى بىردە بىر يامانلىق دېگىنى، يەنى ئادەمنى بەك قورقۇتۇۋالىدىغان، ناھايىتى ئېچىنىشقا ئادەتتە بولغان يامانلىقنىڭكى ئۆزى، مانا ئىشنى قىلىۋاتتى دېگەنچۇ گەپ بولدى. مۇشۇنى تەۋىل قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئۆلىمالىرىمىز بۇ گەپنىڭ ئۆزى تەخسىس بار دېدى. بىز بۇ يەردە نېمە دېمەيمىز؟ بىز ئۇنى دېمەكچى ئەمەس. بىز ئۇنىچۇ دېمەكچى ئەمەس. بىز ئۇنىڭكى مەنىسى يا جىنس ياكى ئىپرات دېگەن مەنىنى دەۋاتىمىز. بۇ يەردە يامانلىقنىڭكى ئۆزىنى ياكى جىنس ياكى نېمە دېمەيدۇ، ئىپراتچۇ دېگىلىچۇ بولمايدۇ. شۇ بۇنىچۇ ئۇنى تەخسىس قاتارىدا بىز مانى ئۆلىمانىڭ نەرسە بۇنىچۇ دېمەيمىز دەپ ئىمام سەككاكى يالغۇز بۇ گەپنىچۇ دەۋاتىدۇ. بۇ گەپنىچۇ دەۋاتىدۇ. بۇ يەردە بەك قورقۇنچلۇق يامان دېگەن گەپ نەدىن چىقتى دېسە، بىتەنكىرىھى. مانا شۇ شەررۇننى نەكىرە كەلتۈرۈش بىلەن. نېمە دېگەن گەپ بۇ؟ شەررۇن فەزىئۇن. نېمە قىلدى؟ ئەھەررە زانابىن دېگەن گەپ. ناھايىتى قورقۇنچلۇق، قورقۇنچلۇق، مانا يامانلىق، مانا ئوتتۇرا تىشنىڭكى ئىگىسى بولغان، زا دېگەن ساھىب مەنىسىدە. بۇنىڭكى، يەنى ئىگىسى بولغان ئىتنى قاۋاتتى دېگەن گەپ. بۇ مەنىسىگە نېمە قىلدى بۇنى؟ تەۋىل قىلدى. دەيدۇ. ئەمما بىزنىڭكى رەجۇلۇن جائەنى دېگەن بۇ گېپىمىزگە نېمە ئەمەس ئۇ؟ چۈشمەيدۇ بۇ گېپى، دەپ ئىمام ساككاكى مۇشۇنىچۇ دېدى. ئەمدى دېگەندىكى بۇ توغرىمۇ ئىمام ساككاكىنىڭكى دېسە ئابدۇلقاھىر. مانا جالالىدىن رۇمى. قەزۋىنى تەلخىسنىڭ ئىگىسى شۇنداق دەيدىكى، ۋە فىھى نەزەر. ئىمام ساككاكىنىڭكى ما گېپىدە نېمە بار؟ بىر قاراپ بېقىش بار. قاراپ بېقىپ، راست ئويلىنىپ بېقىش بار، راست شۇنداقمۇ، ئەمەسمۇ دەپ بۇ ئويلىنىپ بېقىش بار. ۋە ئىمام ساككاكى ئادەمنىڭ ئۆزى كاتتا ئالىم بولغان نېمىسى توغرا دېگىلىچۇ بولمايدۇ. نېمىشقا؟ نېمىشقا توغرا دېمەيمىز؟ چۈنكى دەيدۇ بۇ مۇسەننىپ. چۈنكى پائىلى لەپزىي ھەم پائىلى مەنەۋىي. پائىل لەپزىي دېگەن نېمە؟ پائىل لەپزىي دېگەن گەپنىڭ ئۆزى. مەسىلەن، نېمە؟ جائە رەجۇلۇن. بۇ ئوچۇق ئاشكارا لەپزىيدىن نېمە قىلدى بۇ؟ لەپزىينى ئاغزىمىزدىن نېمە قىلدى بۇ؟ چىقتى. بۇ نېمە؟ بۇ تەكىتى مەنەۋىي. تەكىت مەنەۋىي نېمە؟ يەنى مەنىدە تەكىت. مەنىدە نېمە ئۇ؟ تەكىت. يەنى ئۇ پائىل باشقا بىر نەرسە. ما نەرسىنىڭكى ئۆزى كېلىشىپ تەكىت مەنەۋىي بولدى. مەسىلەن، بەدەل، تەكىت دېگەندەك. بۇ نېمە بولىدۇ؟ تەكىت مەنەۋىي بولىدۇ. تەكىت مەنەۋىي بولغاندىن كېيىن بۇ باراۋەردۇر ئىلگىرى قىلىشنىڭكى مۇمتەنى بولۇشتا. مادامىكى قېپ قالسا بۇ ئىككىلىسى ئۆزىنىڭكى بارلىقىغا بىنائەن. ئۆزى پائىل، پائىل مەنەۋىي ياكى لەپزىي دەپ تۇرغان ۋاقتىمىزدا ھەر ئىككىلىسى ئىلگىرى قىلىشتا ھەممىسى ئوخشاش. ئىلگىرى قىلىش مۇمتەنى بولۇشتا ھەممىسى ئوخشاش. قانداقكى زەيدۇن قامىنىڭ ئۆزىنى دېسەك بولمايدۇ دېدىڭىز. شۇنداقمۇ؟ بولمايدۇ دېدىڭىز. ئۇنداق بولغاندىكىن رەجۇلۇن جائەنى دېگىلى بولىدۇ، بولىدۇ دېدىڭىز. چۈنكى رەجۇلۇن جائەنى دېگەن يۈزىدە، نېمە، رەجۇلۇن جائەنى يۈزىدە ئەسلى جائەنى رەجۇلۇن بولۇپ، رەجۇلۇن جائەنىڭ تەھتىدىكى زىمىر بەدەل. يەنى نېمە بۇ؟ پائىل مەنەۋىي. پائىل مەنەۋىي بولغاندىكىن، پائىل مەنەۋىي دەپ تۇرغان ۋاقتىمىزدا ھەم نېمىدە؟ قامى زەيدۇن دەپ، ئۇ چاغدا قامى زەيدۇن دەپ تۇرغان ۋاقتىمىزدا قامى رەجۇلۇن دەپ، بۇ لەپزىي پائىل بولدى. بۇنداق دەپ تۇرغان ھەر ئىككىلىسى بۇنى ئىلگىرى قىلىشى مۇمكىن ئوخشاش. بۇنىڭ ھېچقانداق بىر تەرجىھى يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئىمام سەككاكىنىڭكى پائىل مەنەۋىي بولسا، ئۇنى ئىلگىرى قىلساق دۇرۇس. نېمە دەپ؟ رەجۇلۇن جائەنى دەپ. رەجۇلۇندىكى جائەنى، جائەنى رەجۇلۇن بولۇپ، رەجۇلۇن جائەنىڭ تەھتىدىكى زىمىردىن بۇ نېمە؟ بەدەل. بەدەل بولغاندىكى بۇ مەنەۋىي بولدى. بۇنى ئىلگىرى قىلىمىز. ئەمما زەيدۇن نېمە؟ قامە. زەيدۇ قامە دېگەنلىكتە بۇ بولمايدۇ. قامە زەيدۇندىكىچۇ ئەكەلگىلى بولمايدۇ. بۇ لەپزىي نېمىدە؟ مانا پائىلدا دەپ بولمىغاندىكىن ئۇ چاغدا بۇ ئىلگىرى دەپ قىلغىلى بولمايدۇ دەپ، مەن مۇشۇنداق ئانى دۇرۇس قىلىپ، مانى دۇرۇس قىلماي، ھەممىسى ئىككىسى ئوخشاش بولغاندىكىن بۇ نېمە؟ زوتالىق. بۇ نېمە؟ تەھەككۇم دېگەن نېمە؟ زوتالىقكى، يەنى ياق، مۇشۇ دەپ مۇشۇنداق قىلىۋالىمەن دەپ مۇشۇنداق دېۋەلىقلىق. بۇنىڭكى گېپى، مانا بۇنى توغرىلىق دەيدىگەن گەپنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتىمىزدا ئىلمىي ئاساسقىچۇ ئىگە يوق. ئىلمىي ئاساسچۇ يوق. يوق بولغاننى قانداق قىلىدۇ؟ يوق بولغاننى زوتالىق قىلىپ، تەتۈرلۈك قىلىپ، ياق مۇشۇ دەپ تۇرۇۋالىدۇ. مۇشۇندىن ئىبارەت ئىمام سەككاكىنىڭ بۇ گېپى دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن يەنە بىر قاراپ باقىش بار دېگەن گېپىدە يەنە بىر دەلىلىمىز. بولمايدۇ، توغرا ئەمەس دېگەنلىكىمىز. ئاندىن كېيىن ئۇنىمايمىز بىز. تەخسىسنىڭكى يوقاپ كېتىشكەنلىككە ئۇنىمايمىز. ئەگەر تەقدىمنىڭكى تەقدىرىچۇ بولمىسا. تەقدىمنى، تەقدىم، يەنى نېمە ئۇ؟ ئىلگىرى قىلىشنىڭكى ئۆزىنى نېمە قىلمىساق، تەقدىر قىلمىساق، ئۇ چاغدا تەخسىس يوقاپ كېتىدىكەن. مۇشۇنداق قىلىپ، شۇڭا بۇ نېمىتى بۇ؟ بۇ ئىلگىرىتى، ئىلگىرى بولۇپ، مەسىلەن، رەجۇلۇن جائەنىڭ ئۆزىدە بۇ نېمىتى بۇ؟ ئەسلىدە جائەنى رەجۇلۇنتى، مۇشۇنداق دېمىسەك، ئۇ چاغىمىزدا مەن تەخسىس يوقاپ كېتىدۇ دېگەن گەپكە نېمە قىلمايمىز، ئۇنىڭغا ئۇنىمايمىز. نېمىشقا؟ نېمە ئىش قىلمايسىز؟ شۇ تەخسىسنىڭكى ھاسىل بولغانلىق جەھىتىدىن ئۇنىڭدىن باشقىسى بىلەن. مانا ئۇنىڭدىن باشقا نەرسىنى تەخسىس قىلساقچۇ، بولۇۋېرىدۇ. ئۇنىڭدىن باشقا نەرسىلەرنى تەقدىر قىلساق نېمە بولىدۇ؟ مەسىلەن، تەقدىرنى، قانداقكى ئىمام ساكاكى رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى زىكىر نېمىسىدە گېپىدە دېدى. نېمە دېدى؟ شەررۇن ئەھرە زادا بۇنى تەخسىس بار. تەخسىس تەقدىم مۇشۇنىڭ ئۆزىدە ئەگەر ئاشتاق قىلمىساق، بۇنىڭكى مەنىسى مانا تەبزى دېدى. تەبزى دېگەندىكى مۇشۇ ئارقىلىق مانا تەخسىس تېپىلدى ئەمەسمۇ؟ بۇ ئەگەر مانداق دېمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلگىرى بىر نەرسە دېمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە يوقاپ كەتتى دېگەن گەپ نەدىن چىقتى بۇ گەپ؟ دەيدۇ. ئاندىن كېيىن دەيدۇ يەنە مۇسەننىپ، ئۇنىمايمىز بىز شۇنىڭكى مۇمتەنى بولۇشىنى، مۇمتەنى بولىدىغانلىقى كېيىن ئىرادە قىلىنغاي، ئەل مۇھىر شەررۇن لا خەيرۇن دېگەنلىكىنى قىلمايمىز، ئۇنىمايمىز. يەنى ئىمام ساكاكى نېمە دېدى ئايەدە؟ شەررۇن ئەھەررا زانابىلىندا قاۋاتقان نەرسىنىڭ ئۆزى پەقەت نېمە؟ يامان بولىدۇ. ھەممىسى نېمە بولىدۇ؟ يامان نەرسە بولىدۇ، ياخشى نەرسە بولمايدۇ دېۋالدى. ھەممىسى ئوخشاش دېۋالدى. بىز بۇنى ئۇنىمايمىز. نېمىشقا؟ شۇنى ئىرادە قىلىش مۇمتەنى بولغانلىق جەھىتىدىكى قاۋاتقان نەرسە ياماندۇر، ئەمەس، ياخشى ئەمەستۇر. بۇ پەقەت يا قاۋاتقان نەرسە، پەقەت يامان نەرسە، ئەسكى نەرسە قاۋاتىدۇ. ياخشى نەرسە شۇ قاۋاتمايدۇ دېگەن گېپى بىز ئۇنىمايمىز. نېمىشقا؟ بۇ ئىشتىكى ھەممىسى يامان نەرسىگە قالامدا، قاۋامدا، بەزى ۋاقىتتا ئوبدان نەرسىگىمۇ قاۋاپ قالىدۇ. ئۆيگە مېھمان كېلىپ قالىدۇ، مەسىلەن، ياخشى دوست كېلىپ قالىدۇ، ناھايىتى ئوبدان كىچىك بالىلار مۇنداق بىر نەرسە كېلىپ قالىدۇ، ئوغرىلىق قىلىپ، بۇنى ئوغرىلىق قىلىمەن، يامان ئىشنى قىلىمەن، يامان ئىشنى قىلىمەن، ئوغرىلىق قىلىمەن دېگەن ئىرادە قىلمايدۇ. ئاشۇنىڭغا تونۇمىسىلا، نېمە دەيدۇ، ئىشتىن ھاۋالىقتا قاۋاپ، ئاي، يېقىن مۇساپىر كەلسىمۇ، مېھمان كەلسىمۇ، مانا نېمە قىلغان گەپ؟ مېھمان ئىچىدە ھەر ئوبدان ئادەم بار، كاتتا ئۆلىمالىرىمىز بار، ئەھلى ئىلمىمىز بار. مانا مۇشۇنى قاراپ ئىش نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاۋايدۇ. قاۋايدىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يامان بولغان، قاۋاتقان نەرسىنىڭ ئۆزى پەقەت يامان، ياخشى بولمايدۇ، ھەممىسى يامان دېگەننىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەس. ئەمەلىيەتكە قاراپ باقايلى. ئەمەلىيەت قانداق؟ ئىشتىنكى مەيلى يامان ئادەم كەلسۇن، ئوغرى كەلسۇن ياكى ياخشى ئادەم، ئوبدان تەقۋا ئادەم كەلسۇن، ئۆزى بىلمىسە قاۋايدىغان گەپ. ھەم بۇنى قاراپ، ئاشۇ قاۋىغان ئادەمنىڭكى، ئاشۇ كەلگەن نەرسىنىڭ ھەممىسى يامان دېگىلى بولامدا؟ بولمايدۇ. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىمام ساكاكىنىڭكى ما گېپى نېمە بولمىدى؟ توغرىچۇ بولمىدىكى، بىزنىڭ دەۋاتقان گېپىمىز نېمە؟ توغرا. دەيدۇ ئەمدى. سۇممە قالە. يەنە بىر گېپى بار ئەمدى. ئىمام ساكاكىنىڭ مىپتاھۇل ئۇلۇمنىڭ ئۈچىنچى قىسمىدا. ئاندىكى دېدى ئىمام ساكاكى، ۋە يەقرۇبۇ مىن ھۇۋە قامە زەيدۇن قائىمۇن. دېدى. نېمە دېدى؟ يېقىن بولىدۇ. ۋە قامىگە زەيدۇن قائىمۇن. نېمە بولىدۇ؟ يېقىن بولىدۇ. يۇقىرىدا زەيدۇن، مانا، ۋە قامى دېگەن ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، زەيدۇن قامى دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ تەخسە پايدا بەرمەيدۇ. بۇ ھۆكۈمنى كۈچلەندۈرۈشى پايدا بېرىدۇ دېدى. شۇنداقمۇ پايدا بېرىدۇ دېدى. پايدا بېرىدۇ دېگەندىن كېيىن، بۇ پايدا بەرگەندىن كېيىن، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى زەيدۇن قامە دېگەن ۋاقىتتا ۋە زەيدۇن، يەنى ۋە قامە دېگەن گەپ ئىككىسى ئوخشاش. زەيدۇن قامە دېگەن ۋاقتىدا مۇسنەد ئىلەيھىنى تەكىتلەشتۈرۈشنى كۈچلەندۈردى بۇ. دەپ شۇنداق دېدى. ئەمما ۋە قامە دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا، ۋە قامىگە زەيدۇن قائىمۇن، بۇ يېقىن بولىدىكەن. زەيدۇن قائىمۇننىڭكى ئۆزى بۇ يەردە ئاچۇ باشقا نەرسە، بۇنى ئايا كېيىن ئىرادە قىلغۇچى بولمايدۇ، دېدى. ئەمما ۋە قامە بىلەن زەيدۇن قامە ئىككىسى بىر-بىرسىگە نېمە؟ ئەمدى يەنە بىر گەپ. يەقرۇبۇنىڭكى كەينىدە مىن كەلسە گە دېگەن مەنە ئېيتىمىز. گە دەپ. يېقىن بولىدۇ ۋە قامە گە. زەيدۇن نېمە؟ زەيدۇن قائىمۇن دېگەن پائىل ئانىكى. شۇ يېقىن بولىدۇ دېدى. يېقىن بولغاندىن كېيىن ۋە قامىنىڭكى ئۆزى بولىدىكەن، ما نېمە ئۈچۈن بولمايدۇ؟ ئىككىسى ئوخشاش بىر گەپ. نېمىشقا؟ ھۆكۈم نېمىدە؟ تەقەۋۋىدا. يەنى ھۆكۈمنى كۈچلەندۈرۈشتە. نېمە ئۈچۈن يېقىن دەيمىز؟ چۈنكى بۇ زەيدۇن قائىمۇنمۇ مانا ئۆز ئىچىگە ئالغانلىق جەھىتىدە بىر زېمىردى. زەيدۇن ۋە قامىدا ھۆكۈمنى كۈچلەندۈردىكى، بۇ نېمە دېگەن گەپ؟ ۋە قامە دېگەن گەپنىڭ ھۇۋا مۇبتىدا، قامە دېگەن جۈملە خەبەر. جۈملىنىڭ ئىچىدە يەنە بىر نېمە بار؟ مۇسنەد ۋە ئىلەيھى بار. نېمە دېگەن گەپ؟ قامە ۋە دېگەن گەپ بولدى. يەنى ۋە قامە ۋە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە مۇسنەد نېمە بولدى؟ ئىككى تەكرار تاپتى، تەقۋىي بولدى، كۈچلەندۈردى. ئەمدى دېگەندىن كېيىن ئۇنداق بولسا زەيدۇن قامىدىمۇ بار. زەيدۇن نېمىدە؟ قائىمۇندىمۇ بار. بۇنىڭدا نېمە بار؟ ھۆكۈمچۇ بار. نېمە دېگەن گەپ؟ زەيدۇن قائىمۇندا، زەيدۇن قائىمۇن ھۇۋە. قائىمۇننىڭ تەھتىدە نېمە بار؟ ھۇۋە دەپ بىر زىمىر بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئۇنىڭ ئۈچۈن يېقىملىق، بۇمۇ ھۆكۈمنىچۇ كۈچلەندۈرىدۇ. تەخسە بېرىدۇ دەپ مۇشۇنداق قىپتىكەن، بۇ بۇنداقچۇ ئەمەس دەيدۇ. نېمىشقا دېسە، مانا زەيدۇن قائىمۇننىڭكى، يەنى قائىمۇننىڭكى ئۆز ئىچىگە ئالغانلىق جەھەتتە زىمىردى. قائىمۇن تەھتىدە نېمە بار؟ ئاشۇ زىمىر بار، زەيدكە ئۇلاپ تۇرىدىغان. بۇ دەيدۇ ئەمدى. ۋە يەنە قائىمۇننىڭكى شۇ ئوخشىشىنىڭكى بولغانلىق جەھىتىدىن خالىي بولغان بولغانغا زىمىردىن. زىمىردىن خالىي بولغان نەرسىگە نېمە قىلىدۇ ئۇ؟ مانا ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشىغا بۇنىڭدا نېمە ئۇ؟ بۇنىڭغا ئوخشىشى بولغانلىق جەھىتىدىن. مەسىلەن، مۇبتىدانىڭ ئۈستىدە ئىسىم جامىد تۇرۇپ قالىدۇ. مەسىلەن، زەيدۇن نېمە؟ ئەسەدۇن. زەيد يولۋاستۇر دېگەن بولسا، مانا بۇ زەيدۇن ئەسەدۇن دېگەن ۋاقتىمىزدا بۇ ئەسەدۇننىڭكى ئىچىدە نېمە يوق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زىمىرچۇ يوق. خەبەرنىڭ ئىچىدە. مانا بۇ دەيدۇ، قائىمۇن يەنە بىر تەرەپتىن زىمىر نېمە بولغان، خالىي بولغان ئاشۇ ئەسەدۇنغا نېمە قىلىپ قالىدۇ؟ ئوخشاپ قالىدۇ. نېمىشقا؟ ئۇنىڭكى ئۆزگىرىش بولمىغانلىق جەھەتتە تەكەللۇم، خىتاب، غەيبەتتە. نېمە دەيدۇ؟ قائىمۇن كەلگەن ۋاقتىمىزدا نېمە دەيدۇ؟ بۇ ھېچ ئۆزگەرمەيدۇ. قانداق ئۆزگەرمەيدۇ مەسىلەن؟ نېمە دەيمىز؟ ئەنە قائىمۇن. مانا، ئەنە قائىمۇن. ئەنتە قائىمۇن. ھۇۋە قائىمۇن دېگەن مۇشۇ تەرەپتىن نېمە قىلمايدۇ؟ مانا، ئوخشىمايدۇ. ئوخشىمانلىق تەرەپتىن يەنە بىر ئاشۇ بولغانلىق جەھەتتىن بۇنى قاراپ، بۇ نېمە بولدى ئەنە؟ بۇنىڭدا بىر جۈملە بولدى، بۇنىڭدا جەزمەن ھۆكۈمنى كۈچلەندۈرگەنكى كېيىن ئۇنىڭ تەھتىدە نېمە باركەن؟ ھۇچۇ باركەن. زەيدۇن قائىمۇننىڭ تەھتىدە ھۇۋە باركەن، بۇمۇ ھۆكۈمنى مۇسەت ئىلەينى كۈچلەندۈرىدۇ دەيمىز دەيدۇ. شۇ جەھەتتىن، ئۆزگەرمىگەنلىك جەھەتتىن، مانا يۇقىرىقى زىمىر بار، بىر تەرەپتە زىمىر بار دېدۇق. شۇنداقمۇ؟ قائىمۇن دېگەن گەپ، قائىمۇن دېگەن قائىمۇن ھۇۋە دېگەن گەپ بولدى. قائىمۇن ھۇۋە دېگەن گەپ بولغانلىق جەھەتتىن ھۆكۈم قىلىنمايدۇ، شۇنىڭ بىلەنكى جەزمەن. بۇ قائىمۇن جۈملىدۇر دېگەن مۇئامىلە قىلمايدۇ. يەنى زەيدۇن قائىمۇندا، قائىمۇننىڭكى ئۆزىدە مۇشۇنداق خىتابۇ، مۇشۇنداق تەكەللۇم كەلگەن ۋاقىتتا ئەنە قائىمۇن، ئەنتە قائىمۇن، ھۇۋە قائىمۇن دەپ ئۆزگەرمەيدۇ. مانا ئۆزگەرمىگەنلىكى ئۈچۈن بۇنى جۈملە دەپ ھۆكۈم قىلمايدۇ. جۈملە نېمە قىلمايدۇ دېسە، ئۆزگەرمەيدۇ. جۈملە دېگەن مەبنى. شۇنداقمۇ؟ مەبنى. ۋە يەنە مۇئامىلە قىلمايدۇ. بۇ قائىمۇنغا شۇ جۈملىنى بىنادا مۇئامىلە قىلغاندا مۇئامىلە قىلمايدۇ. بۇ يەنە بىر تەرەپ بار. ئەمدى جۈملىنى ئۇ چاغدا جۈملىدە مۇئامىلە شۇ قىلمايدۇ يەنە بىر تەرەپتىن. قانداق قىلىدۇ ئۇ چاغدا؟ قائىمۇن بىردەم خەبىرى بولغان ۋاقتىدا ئىننىڭكى پەش بولىدۇ، بىردەم نېمە بولىدۇ؟ زىبەر بولىدۇ. مىسال نېمە دەپ؟ كان زەيدۇن قائىمەن دېگەنلىدەك بىردەم زېر، بىردەم زىبەر، مۇشتاقچۇ بولىدۇ. بۇ تەرەپ قاراپ، ئاندىن كېيىن بۇ جۈملىدە مۇئامىلىچۇ قىلمايدۇ. بىر تەرەپتە جۈملىگە ئوخشايدۇ، ئۆزگەرمىدى. يەنە بىر تەرەپتىچۇ جۈملىدە مۇئامىلە قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى تەھتىدە بىر تەرەپ قارىسا زىمىر بار، يەنە بىر تەرەپ زىمىر يوق بولغاندىن كېيىن، يەنى دېمەك، زەيدۇ قائىمۇننىڭ ئۆزى ۋە قامە دېگەنگە ئوخشاپ قېلىپ، بۇمۇ نېمە بېرىدۇ؟ يەنى جۈملىگە ئوخشىمايدۇ دېگەن تەرىپىگە قاراپ، ئاندىن كېيىن بۇنىڭدا زىمىر بار دەيمىز. شۇڭا بۇ ھۆكۈمنىچۇ بۇ يەردە كۈچلەندۈرىدۇ دەيدۇ. خوش، ئۇنداق بولغاندىكىن ما يەردە بىر گەپ نېمە قىلدى؟ ئىلگىرى بولدىكىن، مانا مۇسنەد ئىلەيھىنى ئىلگىرى قىلساق تەخسىسچۇ پايدا بېرىدۇ دېگەن گەپنى بۇ گەپچۇ چىقتى. چىققاندىكىن بىزنىڭ يۇقىرى دېگەن گېپىمىز ئوخشاش بولدى. ئەمما يەردە دەيدۇ مۇسەننىپ، ومما يرى تقديمه كاللازم لفظ مثل وغير في نحو مثلك لا يبخل وغيرك لا يجود بمعنى أنت لا تبخل وأنت تجود من غير إرادة تعريض بغير المخاطب لكونه أعون على المراد بهما. ۋە ئاندا بىر سۆزلەرنىڭ قاتارىدىنكى كۆرۈلىدۇ، بۇنى ئىلگىرى قىلىش لازىمغا ئوخشاش كۆرۈلۈپ قالىدۇ. يەنى ئەرەبلەرنىڭ ئىچىدە بىر سۆز بار دەيدۇ. كالامنىڭ ئىچىدە بىر سۆز بار. بۇ سۆز داۋاملىق كەلگەن ۋاقىتتا جۈملىنىڭ بېشىغا چىقىۋالىدۇ دەيدۇ. بېشىغا چىقىۋالغاندىن كېيىن، بۇ لەپزىنىڭ ئۆزى قارىغان ۋاقتىدا ئەرەب تەرىپى ئىشلىتىپ قالسا گەپنىڭ بېشىدا كېلىدىكەن. كېلىشنىڭ ئۆزى ۋاجىپكەن دەيدىغان بىر ھالەتكە ئىگە بولغان بىر قانچە سۆزلەر بار دەيدۇ. ئۇ قاۋۇم. مەسىلەن، ئۇ مىسىل ۋە غەير دېگەنگە ئوخشاشتۇر. مانا مىسلى ۋە غەيرى دەپ كەلسە، ئەرەب تىلىدا كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە داۋاملىق بېشىدا كېلىدىكەن. شۇنىڭغا قاراپ بۇ لازىم دەپ كۆرۈنۈپ قالىدىكەن. ۋاجىپ بولسا بېشىغا چىقمىسا بولمايدۇ دەپ. مەسىلەن، نېمىدە؟ ھەممە يەردە ئەمەس. مۇنداق گەپتە. بىر ئادەم تىللىغان ۋاقتى نېمە دەپ؟ مىسلۇكە لا يەبخۇلۇ. ۋاي، سەندىن، سىلىگە ئوخشايدىغان ئادەمچۇ بېخىللىق قىلمايدۇ. ۋە سىلىنىڭكى باشقىلىرى نېمە قىلمايدۇ؟ مانا، سېخىيلىق قىلمايدۇ. دەپ، مانا مۇشۇنداق دەيدىغان گەپكەن. ئۇ چاغدا نېمە دېگەن گەپ بۇ گەپنىڭ مەنىسى؟ ئەنتە لا تەبخۇلۇ دېگەن گەپ. ئايەتتە مىسلۇكە لا يەبخۇلۇ دېگەنكىن، بۇنىڭكى مەنىسى ئەنتە لا تەبخۇلۇ. سەن نېمە قىلمايسەن؟ بېخىللىق قىلمايسەن دېگەنچۇ مەنىسى. سەنلا بېخىللىق قىلمايسەن. داڭلاش بولغاندىكىن باشقا ئادەم نېمە قىلىدۇ؟ بېخىللىق قىلىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى سىلىغا ئوخشايدىغان ئادەم، مانا سىلىنىڭكى ئوخشاشلىرى بېخىللىق قىلمايدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ سىلى قىلمايلا دېگەن گەپ بولدى. سىلى قىلمايلا، سىلىغا ئوخشايدىغان، سىلىنىڭ ئىشى بولغان، سىلى قىلمايلا دېگەن گەپ. بۇ تەرىز. ئۇنداق بولغاندىكىن، بۇ داۋانىڭ باشقا چىقىدۇ. بۇ تەخسىس شۇ پايدا بېرىدۇ. يەنە شۇنىڭدەك، سىلىنىڭكى باشقىلىرى سېخىيلىق قىلمايدۇ جۇمۇسلا. دەپتۇ. سىلىنىڭكى باشقىلىرى سېخىيلىق قىلمايدۇ دېمە. سىلىلا نېمە قىلىلا؟ سېخىيلىق قىلىلا. سىلىلا نېمە قىلىلا؟ مەن ئەنتە تەجۇدۇ دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى تەرىزنى ئىرادە قىلماستىن مۇخاتەپكە. مۇخاتەپنى دارتماستىن چېقىۋېلىپ گەپنىڭ ئۆزىدە بەك پىشلىق قىلىپ كەتسە نېمە قىلىدۇ؟ گەپدانلىق قىلىپ، ھەي، سىلىغا ئوخشاش ئادەم بېخىللىق قىلمايدۇ دەپ قويغىنىڭىزنى، ئانى تەنقىدلەپ قىلماستىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەنىنى ئىرادە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەنە چىقىدۇ. ئەمما بۇ مەنىنى ئىرادە قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىغا ئوخشاش ئادەم بېخىللىق قىلمايدۇ دېگەن گەپ، يەنى سىلى قىلمايلا، سىلىدىن باشقا ئادەمنىڭ ھەممىسى نېمە قىلىدۇ؟ قىلىدۇ دەپ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولۇپ قالىدۇ؟ تەخسىچۇ بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ نېمىشقا دېسە، بۇ گەپنىڭ ئۆزى، مانا، ئەنت غەيرۇكە مىسلۇكە لا تەبخۇل، غەيرۇكە لا تەجۇد دېگەن گەپنىڭكى بولغانلىق جەھەتتىن ياردەم بەرگۈچىرەك مۇرادقا بۇ ئىككى گەپ بىلەن. يەنى مۇتەكەللىمنىڭكى ئەسلى دېمەكچى بولغان نېمىتى؟ ئايەردىكى بولغان مۇخاتەپنى داڭلاشتى. داڭلاشنىڭكى گېپى مانا مۇشۇ تەرىزنى ئىرادە قىلغان ۋاقتىمىزدا بۇ مۇخاتەپ، مۇتەكەللىمنىڭ گېپىگە نېمە قىلىدۇ؟ بەك مەنىسىگە ۋاپا قىلىدۇ. ۋاپا قىلغاندىن كېيىن، دېمەك، بۇ گەپنىڭ ئۆزىدىمۇ مىسلى ۋە غەيرى بەزى بىر گەپ بار، مۇشۇنداق داۋام مۇشۇنداق قىلىپ، بۇمۇ تەخسىس نېمە قىلىدۇ؟ پايدىچۇ بېرىدۇ. بۇنى نېمە قىلىڭ؟ ئۇقۇۋېلىڭ، دەپتۇ. بۇنى نېمە قىلىڭ، بۇنى؟ بۇنىمۇچۇ ئۇقۇۋېلىش، بىلىۋېلىشچۇ لازىم، دەپتۇ ئەمدى. قىيلە. شۇنىڭ بىلەن بۇ گەپ نېمە قىلدى؟ تۈگىدى. يۇقىرىقى گەپكە ئاساسەن، مانا مۇنەككەر ۋە شۇنداق ئىسىم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يۇقىرىدا بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسنەد ئىلەيھىنى مانا نېمە قىلىمىز ئۇ يەردە؟ ئىلگىرىچۇ قىلىمىز، دېدى مۇسەننىپ. مۇسنەد ئىلەيھىگە ئىلگىرى قىلىشىمىزنىڭكى ئۆزى، نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مۇشۇنداق، تەخسىنى ئىرادە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسنەد ئىلەيھى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۆكۈمچۇ نېمە قىلىمىز؟ ئۇنىچۇ ئىرادىچۇ قىلىمىز. دەپچۇ شۇنداق دېدى. بۇ يەردە مەن ئاشەدىنكى ئۆزىدىن قايەردە ۋە ئەمما تەقدىمۇھۇ دېگەن يەردىن باشلاپ دەۋاتقان گەپ. تېخى بۇ مۇسنەد ئىلەيھىنى ئىلگىرى قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى تېخى تۈگىمىدۇق. مۇسنەد ئىلەيھىنى ئىلگىرى قىلىشنىڭ ئۆزىدە ئۇنىڭكى زىكىر قىلىش مۇھىم بولغانلىق جەھەتتىن مۇھىم بولۇشى، ئۇ ياكى ئەسلى ئۇنىڭدا چىقىدىغان بىر نەرسە يوق، ياكى مۇخاتەپنىڭكى زېھنىغا خەۋەرنى ئىشتىياق قىلغانلىقى ئۈچۈن، دېدى، دەپ بىر مۇنچە مىسال نېمە قىلدى؟ بۇ يەردە كەلتۈردى. كەلتۈرۈپ مۇشتاقچۇ قىلدى ئەمدى. ياكى تەتەييۇر ياكى بىر نەرسە دېدى، ياكى ئۇ خاتىرىنىڭ ھەممىسى دېدى. دەپ ئاندىن كېيىن ئىمام ئابدۇل قاھىرنىڭكى گېپىدە بۇ مۇسنەد ئىلەيھىنى ئىلگىرى قىلىشىمىز خەۋەر مەنپىينىڭكى خاس ئىكەنلىكىگە ھەرپ نەپىيگە بۇ ئىلگىرى بولسا مۇشتاق بولىدۇ دېدى. مۇشۇ يەردە چىققان گەپ. مۇشۇ يەردە، مۇشۇ يەرگە بۇ گەپچۇ دېيىلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى دېيىلىپ، يەنە ما يەردە دەيدۇ ئەمدى. دېيىلدى. يەنە بىر ئىلگىرى قىلسا ماندا بىر بالاغەت ئۆلىمالىرىنىڭ ئىچىدە دېيىلگەن يەنە بىر نېمە بار؟ گەپ بار. ۋە جەزمەن دېيىلدى. ۋە جەزمەن بەزىدە ئىلگىرى قىلىنىدۇ شۇ مۇسنەد ئىلەيھىنى. ئەرەبنىڭ كالامىدا بەزى مۇسنەدلەر يەنە نېمە ئىلگىرى يۇقىرىقى سەۋەب بار، سەۋەبتىن باشقا يەنە مۇشۇنداق بىر بار. مۇشۇ سەۋەب بولغان شۇ مۇسنەد ئىلەيھى ئىلگىرى قىلىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىلگىرى قىلىش ئومۇمنى بىلدۈرسۇن. ئومۇمنى، يەنى مۇسنەد ئىلەينىڭ ئەپراد، ئەجزانى ھەممىنى ئۆز ئىچىگە ئالسۇن دەپ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسنەد ئىلەينى مۇسنەدتىن ئىلگىرىچۇ قىلىمىز دەپتۇ. نېمە ئوخشاش؟ كۇللۇ ئىنسانىن لەم يەقۇم دېگەن ئوخشاش. مانا ھەر ئىنسان قوپمىدى دەپتۇ. كۇللۇ ئىنسان دېگەن مۇزاپ دېگەن مۇبتىدا، يەنى مۇسنەد ئىلەي. لەم يەقۇم دېگەن نېمە ئۇ؟ جۈملە خەبەر بولدى. مانا جۈملە خەبەر بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كۇللۇ ئىنساننىڭكى ئۆزى لەم يەقۇم دېگەن مانا مۇشۇ مۇسنەدنىڭكى بېشىغا كۇللۇ ئىنسان ئىلگىرى قىلدۇق. ئىلگىرى قىلىشىمىز نېمە ئۈچۈن؟ ئىنسان دېگەن مۇسنەد ئىلەينىڭكى ئەپرادىنىڭكى ھەممىنى نېمە قىلسۇن؟ مانا ئۆزىگە بىر ئىنسانچۇ تۇرمىدى دېگەنلىك پايدا بەرسۇن دەپ، لەم يەقۇمنىڭ بېشىغا كۇللۇ ئىنسانچۇ مانا مۇسنەد ئىلگىرىچۇ قىلىمىز. شۇڭا بەزى ئەرەبلەر مۇشۇنداق قىلىدۇ دەپتۇ. ئەمما بىر نېمىسى خىلاپلىقى ئەگەر كېيىن كەلتۈرگەن بولسا بۇ ئادەم، شۇ مۇسنەد ئىلەينى نېمە دەپ كەلتۈرۈپتۇ؟ مەسىلەن، لەم يەقۇم كۇللۇ ئىنسانى. تۇرمىدى ھەر ئىنسان دەپتۇ. مانا كۇللۇ ئىنسان لەم يەقۇم بىلەن لەم يەقۇم كۇللۇ ئىنسان ئىككىسى ئوتتۇرىدا پەرق بار. لەم يەقۇم كۇللۇ ئىنسان دېگەن گەپ، بۇ گەپنىڭ ئۆزى، بىز ئەمدى ئەجەم بولغاننى بەك ئۇقمايمىز. مانا، قوپمىدى ھەر ئىنسان دېگەن ۋاقىت ئۆزىدە پۈتۈن ئىنساننىڭ ھەممىسى قوپمىدى دېگەن بىلدۈرمەيدۇ. بۇنچە بىلدۈرمەيدۇ. ئەمما كۇللۇ ئىنسانى لەم يەقۇم دېگەن ۋاقىت ئۆزىدە ئومۇمنىچۇ بىلدۈرىدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئەرەب تىلىدا، مانا كۇللۇ ئىنسان لەم يەقۇم بىلەن لەم يەقۇم كۇللۇ ئىنساننىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرقچۇ بار. ئەمدى كۇللۇ ئىنسان لەم يەقۇم دېگەن ئادەمنىڭ مەقسىتى، ئاشۇ ئىنساننىڭ ھەر بىر ئەزاسى، يەنى 8 مىليارد ئەتراپ ئىنسان ھەممىسى قوپمىدى دېگەن گەپ. ئەمدى بۇ ئۆرپ-ئادەت دەيمىز، ئۇنداق بىر گەپمۇ يوق. بۇ دېگەن بولدى. ئەمما لەم يەقۇم كۇللۇ ئىنسان دېگەن ئادەمنىڭكى مەقسىتى ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلمايدۇ؟ ئىرادىچۇ قىلمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى لەم يەقۇم كۇللۇ ئىنسانىن دېگەن گەپ پايدا بېرىدۇ ھۆكۈمنى يوق قىلىشنى. يەنى قوپمىدى دېگەن گەپنى مانا پايدا بېرىدۇ جۈملە ئەپرادتىن. جۈملە ئەپرادتىن. جۈملە ئەپراد دېگەن نېمە؟ يەنى ئومۇمدىن. ئومۇمدىن دېگەندىكىن ئەمەس، ھەر بىر پەردتىن. يەنى لەم يەقۇم كۇللۇ ئىنسان دېگەن گەپ، تۇرمىدى ھەر ئىنسانلار دېگەندىكىن، ھەر ئىنسانلار دەپ جەمئىي كەلگەندىكىن، بۇنىدا جەمئىي مەنە ئېيتىمىز دەيدۇ. دېگەندىكىن جەمئىينىڭكى تەھتىدە بىر ئىنسان، ئىككى ئىنسان بار. يەنى بىر ئىنسان، ئىككى ئىنسان، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە؟ قوپمىغان بولسا ياكى قوپقان بولسا، بۇ گەپ توغرىچۇ بولىدۇ. مانا ئاشتاق ۋاقتىدا لەم يەقۇم كۇللۇ ئىنسان دەيمىز. ئەمما بىر ئىنسان، ئىككى ئىنسان قوپمىغان ۋاقتىدا كۇللۇ ئىنسان لەم يەقۇم دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ ھەر بىر ئىنسان دېگەندىكىن، ھەر بىر ئىنسان قوپمىدى دېگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپ ئاياغ توغرا كەلمەيدۇ. بۇ دۇرۇسچۇ ئەمەس دېدى. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن بۇ يەردە بۇنداق بىر پەرق بولىدۇ؟ كۇللۇ ئىنسان لەم يەقۇم بىلەن لەم يەقۇم كۇللۇ ئىنسان پەرقى نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ دېسە، مانا دەيدىكى، شۇنداق بولۇش تاشۇكى لازىم كەلمىسۇن، تەكىتنى تەرجىھ قىلىش تەسىسنىڭ ئۈستىگە نېمە قىلمىسۇن؟ لازىمچۇ كەلمىسۇن. تەكىت، تەكىت بار ما يەردە دەيدۇ. تەكىت بولغاندىكىن، ئەگەر كۇللۇ ئىنسانىن لەم يەقۇم دېگەن گەپنىڭ ئۆزىنى ھەر بىر پەردىن دېمىسەك، ئۇ چاغدا لەم يەقۇم كۇللۇ ئىنسانغا ئوخشاش مەنىنى بىلدۈرۈپ قالىدۇ. ئىككىسى ئوخشاش دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما يەردە بىر تەكىت بار. تەكىتنىڭ ئۆزى تەسىسنىڭكى ئۈستىگە نېمە قىلىش، ئۇ تەرجىھ قىلىشچۇ لازىمچۇ بولمايدۇ. لازىمچۇ كەلمەيدۇ. بۇ نېمە؟ تەكىت دېگەن باشقا بولىدۇ. تەكىتلەپ دېگەن گەپ، گەپنى ئۆزى چۈشۈپ تۇرۇپتۇ، ئۇنىڭكى مانا ئەكىپلا تۆپىدە كۈچلەندۈرۈپتۇ دېگەن گەپ. تەسىس دېگەن نېمە دېگەن گەپ؟ تەسىس دېگەن يېڭىدىن پەيدا قىلىش دېگەن گەپ. يەنى، گەپنىڭ ئۆزى، مانا ھەر ئىنسان دېگەن ۋاقىتتا لەم يەقۇم كۇللۇ ئىنسان يا كۇللۇ ئىنسان لەم يەقۇم دېگەن ۋاقتىمىزدا بۇ گەپنىڭ ئۆزى بىرسى تەكىت بولدى، يەنە بىرسى نېمە؟ تەسىس بولدى. تەسىس بولغاندىن كېيىن، تەسىس دېگەن گەپ بۇرۇن گەپنى بىلدۈرمەيتتى، مانا كۇللۇنى ئەكەلدۇق. نېمە ئۈچۈن؟ كۇللۇ ئىنسانى لەم يەقۇم دېگەن ۋاقتىمىزدا ئىنسان دېگەن نېمە؟ پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى بولغان بولدى. ھەممىسى بولغاندىن كېيىن، ئۇ چاغدا كۇللۇ كېلىشنىڭ ئالدىدىمۇ ھەر بىر ئىنسان دېگەن گەپ بولىدۇ. ئىنسانۇن نېمە دېسەك، ئۇ چاغدا لەم يەقۇم دېسەك. يەنە لەم يەقۇم ئىنسانۇن دېسەك، ھەر ئىككىسى ئوخشاش. نېمە ئۇ؟ پۈتۈن يەر شارى 8 مىليارد ئىنسان. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا پەرق ئېتىش پەرقىچۇ بار دەيدۇ. كۇللۇنى ئەكەلگەندىن كېيىن. كۇللۇنى ئەكېلىشنىڭكى ئالدىدا ھەممە ئىنساننى بىلدۈرگەندىن كېيىن، كۇللۇنى ئەكەلگەندىن كېيىن يەنە ھەممە ئىنساننى بىلدۈرگەندە بۇ تەكىت بولدى. شۇنداققۇ ئەمدى تەكىت بولدى. تەكىت بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇ چاغ ھەر بىر ئىنسان بولىدۇ. ئەمما لەم يەقۇم كۇللۇ ئىنسانىدا مانا كۇل كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھەر ئىنسان قوپمىدى دېسىمۇ، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە كۇلنى ئىنساننىڭ بېشىغا ئەكىرىپ، لەم يەقۇم كۇللۇ ئىنسان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، كۇل، ئىنساننىڭكى ئۆزى يېڭىدىن نېمىچۇ، يا يېڭى ئۇنى تەكىتلەپ بەردى. چۈنكى ئىنسان دېگەن ھەممە ئىنساننى ئۆز ئىچىگە ئالدى، كۇلنى ئۆزى ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەپ مۇشۇنداق قىلىپ بەرسەك، بۇ نېمە بولىدۇ؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا پەرق بولىدۇ. بولمىسا، ئۇ بىر گەپنى ئەكېلىش بىلەن يېڭىدىن تەكىتلەشنىڭ ئوتتۇرىدا پەرقچۇ بولمايدۇ. دەيدۇ. ئەسلى بىر ئادەم بىر نەرسە ئارقىدا قوشۇپ، ئۇنى كۈچلەندۈرگەن ئادەم بىلەن ئۇنى چۈگۈۋېتىپ يېڭى قىلغان ئادەم پەرق بولامدۇ؟ بولمامدۇ؟ بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى ما يەردە مەنتىقنى گېپى. چۈنكى مۇجىبى مۇھمەلە كى مەھمۇلى مۇئدەل ئىدى. مانا مۇجىبە. يەنى مۇجىبە دېگەن نېمە؟ مۇجەب، يەنى مەنپىيچۇ ئەمەس. مەزمۇم ئەمەسكى مۇھمەلە. مۇھمىلىكى ئۇنىڭ بېشىغا كۇللۇن دەيدىغان ئومۇمنى بىلدۈرىدىغان بىر لەپزىچۇ يوق. مەسىلەن، نېمە دەپ؟ ئىنسانۇن. ئىنسانۇن. كى ئۇ مەھمۇلى مەئدۇل ئىدى. مەھمۇل نېمە بۇ؟ مەسىلەن، ئىنسانۇن لەم يەقۇم چۇ دەپتۇ. ئىنسانۇن لەم يەقۇم دېگەن گەپنىڭ ئۆزى مانا بۇ مەھمۇل دېگەن نېمە؟ مەھمۇلنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبەر بولىدۇ. ئۇ ئەرەب تىلىدا مۇنداق، ئەرەبنىڭ مەنتىقىدا مۇبتىدانى مەۋزۇ دەيدۇ، خەبەرنىڭ ئۆزى مەھمۇل دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مەھمۇلى مەئدۇل بولغان، مەھمۇل ئۆزگىرىپ كەتكەن، مۇشۇنداق مۇجىبى مەھمۇل بولغان مۇشۇ گەپ بولسا، سالىبى جۈزئىينىڭكى قۇۋۋىتىدە بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ سالىبە جۈزئىينىڭ نېمىسى بولىدۇ ئۇ؟ قۇۋۋىتىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى نېمە دېگەن گەپ؟ لەم يەقۇم ئىنسانۇن دېگەن گەپ نېمە بولىدۇ؟ ئەسلى ئىنسان قوپمىدى دېگەن ۋاقتىمىزدا لەم يەقۇم بەزۇ ئىنسانى دېگەن گەپ بولىدۇ. يەنى كۇللۇ ئىنسان، شۇ كۇل كەلمىگەن ۋاقىتتا ئىنسان لەم يەقۇم دېگەن ۋاقتىمىزدا ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئىنسانۇن لەم يەقۇم دېگەن ۋاقتىمىزدا، نېمە؟ لەم يەقۇم بەزۇل ئىنسانى دېگەن نېمە بولىدۇ بۇ يەردە؟ مانا لەم يەقۇم بەزۇل ئىنسانى دېگەن گەپ بولىدۇ. بەزى ئىنسانلارچۇ قوپمىدى دېگەن گەپ. قوپمىدى دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى، ئاشۇ لەم يەقۇم ئىنسان دېگەن، ئاشۇ ھېلىقى، بەزى ئىنسان قوپمىدى دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە كۇلنى ئەكەلگەندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ؟ ئانىچۇ تەسچۇ بولىدىغان گەپ. بۇ دەيدۇ ئەمدى. كى جۈزئىينىڭكى مانا ھۆكمىدە بولدىكى، قۇۋۋىتىدە بولدىكى، مانا ھۆكۈمنى جۈملىدىن يوق قىلىشنى لازىم تۇتقان سەلبىي جۈزئىينىڭ ھۆكمىدىچۇ بولىدۇ. ئەمەس. ھەر بىر پەردتىن نېمە قىلدى؟ يوق قىلدى دېگىلىچۇ بولمايدۇ. مەسىلەن، لەم يەقۇم ئىنسان دېگەن، ئىنسان قوپمىدى دېگەن گەپنىڭ ئۆزى، بەزى ئىنسان قوپمىدى دېگەن گەپ. بۇ گەپنىڭكى ئۆزى بۇ نېمىنى لازىم تۇتىدۇ؟ يەنى ھەر بىر پەردنى يوق قىلدى ئەمەس، ئومۇمىي، يەنى بەزىنى يوق قىلدى دېگەنكىچۇ گەپ بولىدۇ دەيدۇ. گەپچۇ بولىدۇ. ئەمدى سالىبى مۇھمەلە. مانا سالىبى مۇھمەلە. بۇ سالىبى كۇللىنىڭكى نېمىسى بولىدۇ ئۇ؟ سالىبى كۇللىنىڭكى قۇۋۋىتىدە بولىدۇ. مەسىلەن، سالىبى مۇھمەلە. سالىبى مۇھمەلىكى ئۇنىڭ بېشىغا نېمە ئەكەلمەپتۇ؟ كۇلنىچۇ ئەكەلمەپتۇ. ھەم نېمە بوپتۇ؟ لەم يەقۇم ئىنسانۇن بوپتۇ. ئىنسان بولغاندىكىن سالىب مۇھمەل بولدى. بۇ سالىب كۇللىنىڭكى لەم يەقۇم ئىنسانۇن دېگەن گەپ قوپمىدى، ھەر بىر ئىنسان دېگەن گەپ بولىدۇ. سالىب كۇللى شۇ، پۈتۈن ئەپراد ھەممىسى شۇ بولغان بولىدۇ. بۇ مانا نەپى قىلغۇچىدى، كۇللىنى ھەر بىر پەردتىن. ھەر بىر پەردتىن نېمە قىلىدۇ بۇ؟ يوق قىلغان بولىدىكەن. لەم يەقۇم ئىنسانۇ دېگەن گەپ، ھەر بىر ئىنسانچۇ قوپمىدى دەپ، بۇ گەپنىڭ ئۆزى لەم يەقۇم كۇللۇ ئىنسانۇن بولىدۇ. كۇللۇ ئىنسانۇن شۇ مەنىسى شۇ بولغان بولىدۇ، شۇ بولىدۇ. نېمىشقا؟ شۇ، ئاشۇ، نەپىنى تەقەززا قىلىدۇ ھەر بىر پەردتە نېمىشقا؟ شۇ سالىبىنىڭكى، شۇ مۇھمىلىنىڭكى كەلگەنلىك جەھىتىدىن نەپىنىڭكى ئارقىسىدا. لەم يەقۇم ئىنسان يەنە. لەم يەقۇم دەپ نەپىنىڭكى ئارقىسىدا بىر نەكىر ئىسىم كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇۋۋەتنىڭكى، يەنى ئومۇمنىڭ نەرسىسى بولىدۇ. ئۇنىڭكى لەم يەقۇم ئىنساندىكى كۇل بولغاندىكىن، ئۇ كۇلنىڭكى ئۆزى ھەم بولغاندىكىن، ئۇ كۇل كىرگەندىن كېيىن لەم يەقۇم كۇل ئىنسان يەنە ئانىڭ ھەممىسى بولغان بولسا، ھەممىنى بىلدۈردى دېسەك، ئۇ چاغ نېمە بولىدۇ بۇ؟ تەكىت بولدى. تەكىت بولغاندىن كۆرە بىر ئادەمنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ يېڭىدىن گەپ قىپتۇ. لەم يەقۇم ئىنسانۇن بىلەن لەم يەقۇم كۇللۇ ئىنسان دەپ ئايرىم گەپ قىلغاندىكىن ئىككىسىنىڭكى تەس بولدىمۇ لا يەقۇم كۇللۇ ئىنسان؟ ئانداق بولغاندىكىن ئەقىل ھوشى جايى بولغان ئىنسان ئۆزى، بىر گەپنى ئۆزى ھەممە تەكرار قىلمايدۇ. يېڭىدىن يېڭىدىن گەپ قىلىدۇ. ئۇنىڭ بولغاندىكىن لەم يەقۇم ئىنسانۇن سالىب جۈزئىي بولغاندىكىن، ئۇ ھېلىقى سالىب كۇللىي بولغاندىكىن، ئۇ چاغ كۇللى كىرگەندىكىن بىز يەنە سالىب كۇللىي دەپ قويساق، ئۇ چاغىمىزدا يەنە تەكىت بولۇپ توغرىچۇ ئەمەس. بۇنى نېمە دەيمىز؟ سالىب جۈزئىيكى، قوپمىدى بەزى ئىنسانلار دېگەنچۇ گەپ بولىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا چۈشەندۈرىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى دېگەندىكىن، نېمە ئۈچۈن بۇ گەپ ئۆزى توغرا بولسا، بۇ مەنتىقنىڭ گېپىدە، بۇ ئەقلىي گەپ. بۇ يەردە ئەمدى سالىب كۇللىيە، سالىب جۈزئىيە دەيدىغان بىر گەپ بار، مۆھمەلە دەيدىغان گەپ بار. بۇ نېمە؟ مۇبتىدا خەبەر بولغان ئىسىمنىڭ ئۆزىدە ئومۇمىي بىلىدىغان لەپزىنىڭ بېشىغا ھەممىسى ياكى بەزىسى دەيدىغان لەپزىلەر بار. مەسىلەن، كۇللۇن، بەزۇن. ئۇنى كەلتۈرمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاش لەپزىنىڭ ئۆزىنى كەلتۈرسە مۆھمەلە، ئىنسانۇن قائىمۇن دېگەنلىكتەك بۇ مۆھمەلە دەيمىز. چۈنكى بۇنىڭدا يا ھەممىنى ياكى بەزى بىلدۈرىدىغان لەپزى يوق دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇنىڭدەك ئۇنىڭكى بېشىغا، مەسىلەن، كۇللىنى بىلدۈرىدىغان بىر لەپزىنى قويغان بولساق، نېمە دەپ؟ مەسىلەن، كۇللى ئىنسانۇن دېگەندەك ئۇ چاغدا كۇللى بولىدۇ. ئەمما بەزى بىلدۈرىدىغان لەپزى بولسىچۇ، مەسىلەن، بەزۇل ئىنسان قائىمۇن دېسە، ئۇ چاغ بەزى بولىدىغان بولىدۇ، جۈملىچۇ مۇشتاقچۇ بولغان بولىدۇ. مۇنداق بولغاندىكىن دەيدۇ بۇ يەردە، كۇللۇ ئىنسانىن لەم يەقۇم بىلەن، مانا، لەم يەقۇم كۇللۇ ئىنسانىن ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇنىڭدا كۇللۇ ئىنسانىن لەم يەقۇم دېدۇق. كۇللۇ ئىنسانىن لەم يەقۇم دېگەن ۋاقتىمىزدا ئىنسانۇن لەم يەقۇم بولىدۇ. ئىنسانۇن لەم يەقۇم بولغاندىكىن بۇ نېمە بولدى بۇ؟ بۇ مۆھمەلە نېمە بولىدۇ بۇ؟ مۇجەپ بولدى. يەنى ئىنسان قوپمىدى دېگەن گەپ، بەزى ئىنسان قوپمىدى دېگەن گەپ بولىدۇ. بەزى ئىنسان قوپمىدى دېگەندىكىن، ئۇ چاغنىڭ بېشىغا كۇللىنى ئەكەلگەندىكىن، ئۇ چاغنىڭ بەزى ئىنساننىڭكى، ئىنسانۇن لەم يەقۇم، بەزى ئىنسان قوپمىدى دېگەندىكىن، ئۇ چاغنىڭ ما كۇللىنى ئەكەلگەندە يېڭىدىن بىر گەپ بولدى. ئەگەر بىز ئۇ چاغنىڭ ئىنسان لەم يەقۇم ھەممە نەرسە، ئۇ چاغنى ھەر بىر ئىنسان دېگەن بولساق، ئۇ چاغدا كۇللىنى ئەكەلگەن تەكىت بولۇپ قالدى. شۇڭا بىز بۇ يەردە تەكىتنى قىلىپ قويۇپ، تەسىسنى تەرجىھ قىلىپ، تەكىتنىڭ ئۆزىگە يېڭىدىن بىر پەيدا قىل دەپ، ئىنسانۇن لەم يەقۇم دېگەن كۇللى نېمە ئۇ؟ بەز كۇللى ئىنساننى تەكىت ئەمەس، يېڭىدىن بىر گەپ قىل دەپ، كۇللى ئىنسان قوپمىدى، ھەر بىر ئىنسان قوپمىدى دەپ مۇشتاقچۇ نېمە قىلىمىز دەيمىز. بۇ ئانىڭ ئۈچۈن قۇۋۋىتىدە بولغان بولىدۇ. شۇڭا كۇللى ئىنسانۇن لەم يەقۇم بىلەن لەم يەقۇم كۇللى ئىنسان ئوتتۇرىدا پەرق قىلدىكى، ئانىدا ھەر بىر ئىنسان نېمە قىلمىدى؟ قوپمىدى. مانا شۇ لەم يەقۇم كۇللى ئىنسان دەپ لەمدىن كېيىن كۇللى ئىنسان كەلگەن ۋاقىتتا بەزى ئىنسان قوپمىدى دەيمىز. چۈنكى بىز لەم يەقۇم كۇللى ئىنساننىڭ ئۆزىنى بىز ئاش ھەر بىر ئىنسان دېمىسەك، ئۇ كۇل كىرىشنىڭ ئالدى نېمىتى؟ لەم يەقۇم ئىنسان بەزى ئىتى. يەنى بەزى ئىنسان نېمە؟ نېمىتى ئۇ؟ ھەممە ئىنسان قوپمىدى، چۈنكى نەپىدىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى ئۆزى ھەممىنى بىلدۈردى. بىلدۈرگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە كۇل كەلگەندىن كېيىن يەنە ھەر بىر ئىنسان قوپمىدى دېسەك، تەكىتلەشىپ قالىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. لاۋۇز گەپ قىلىش ھېچقانداق پايدىسى يوق. ئۇنى بىز نېمىنىڭكى ھۆكمى دېدۇق ئۇنى؟ سالىبى جۈزئىينى. يەنى بەزى ئىنسان قوپمىدى دەيمىز. ئاندىكى بەزى ھېلىقى لەم يەقۇم كۇللى ئىنسانى، ئىنساننىڭ ھەممىسى، ھەممە ئىنسان قوپمىدى دەپ، ئۇ چاغدا ھەممىنى بىلدۈرگەندىكىن، ما كۇل كەلگەندىكىن شۇڭا ئۇ تەكىت مەنىنى بىلدۈرمەي، يېڭىدىن بىر مەنىنى بىلدۈرۈپ، لەم يەقۇم كۇللى ئىنسانغا بەزى ئىنسان قوپمىدى دېگەن مەنىنى دېيىشىمىز سەۋەبچۇ؟ مۇشۇ دەيدۇ. دېسە دەيدۇ، ما مۇسەننىپ ۋە فىھى نەزەرۇن. مانا بۇ ئىمام سەككاكىنىڭكى ما دېگەن گېپىنىڭكى ئۆزىدە نېمە بار ئۇ؟ مانا نەزەر قىلىپ بېقىش، قاراپ بېقىش شۇ بار دەيدۇ. ئەمدى دەرس مۇشۇ يەرگە بولسۇن. ۋە فىھى نەزەردىن ئىنشائاللا ئەتە يەنە قايتا ئوقۇيمىز. ئۇنىڭ ئۈچۈن ئالدىدىكى دەرسنى بەك ئالدىرىماي ئاڭلاپ تەكرار قىلىپ قېلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ گەپنى ئوقۇدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.